بلال أهلا بك أهلا إلى بك ميس عمر. مشاهدينا الكرام، أهلا وسهلا بكم. والبداية بمخلفات الجولة 19 من المحترف الأول من دور موبيليس، حيث تعثر فريق مولودية الجزائر وتعادل من دون أهداف أمام اتحاد البوليدة. محمد نجيب هنان حضر المواجهة وعاد بالتصريحات التالية. On n'a pas su exploiter des opportunités et quelques véritables occasions. On a marqué un but, je pense, ma foi, qu'il était valable, mais l'arbitre avait vu autrement. Ça aurait pu nous libérer. Non, c'était pas difficile. C'est qu'on n'a pas réussi à ouvrir le score. Maintenant, malheureusement, on a laissé passer 2 points. Il va falloir trouver où se trouve le problème. Ou même les joueurs, il faut qu'on se remette tous en cause parce que voilà, sur le terrain, on ne fait pas de grandes prestations. كما قلت انت كنا قادرين يعني الفرص اللي جاونا خاصه الفرصه تاع سيلا اللي كانت يعني سهله كنا قادرين نحققوا 3 نقاط عندنا فو با في استادنا وين جينا هنا باش اوموا نخلفوها الخطا اللي راحوا لنا الماتش اللي فات في استادنا اللي خلاتنا نعاود نجيو لهنا بلوغين باش ما نخسرش اوموا ان بوان الحمد لله ربي وفقنا مالغري كنا قادرين 4 ساعات الاخرى كنا قادرين نماركيو مي رعطينا هذه كره القدم. أما فريق شباب قسنطينة حقق فوزا مهما على ضيف مولودية بجاية بهدف دون رد، حمل توقيع اللاعب ياسين بزاز في الدقيقة 48. الزميلين سيف الدين رياش وهشام طالبي حضر ورصد التالي. Il y a des choses à voir, il faut rester humble, mais en tout cas c'est une victoire au courage qui vraiment nous sort la tête de l'eau, c'est très intéressant au niveau de la dynamique. Alhamdoulilah, après la victoire de City, il fallait confirmer à domicile, on a eu ce qu'on voulait, alhamdoulilah. Le mohim, rebahna, ou kshoula, rebna, mtkat khatar, c'est essentiel. وما يهمش كل يلعب احنا بكل ايكيب وحده وجروب واحد واللي يهم السياسي تزاوج والشعب يفرح. سيتي ماتش ديفيسيل يا دي بون ايكيب ان فاس اون افي تو سكي فالي بور بوان تخوا بوان اجوردي فوالا اون ابري 3 بوان اون توس كونتون جيسبيغ سا كونتيني كوم سا. ما نخبيش عليك جو بونس كو سي فري اون اي ديسي دو لا ديفات صراحه ما نستاهلوش جو بونس كون افي اون بون بريستاسيون سوا ان بريمير ميتون كنا شويه ما اون دوزيام ميتون كنا احسن نو مونكي دي بوت. C'est ça qui fait la différence. Bien joué ne suffit pas à un certain moment. Alhamdulillah, la défaite est déjà très bien. Merci. On a fait un très bon match. Je n'ai pas fait le match.